اسلام عليڪم پيارا ٻارو، آئون آهيان توهان جي مس مومل شيخ. پيارا ٻارو، اڄ آئون توهان کي ڇهين ۽ ستين جو کوڙو ٻڌائيندس. توهان ڇهين ۽ ستين جو کوڙو غور سان ٻڌجو ۽ ياد ڪجو. ايڪ ڇڪي ڇڪو، ٻي ڇڪا 12، ٽي ڇڪا 18، چار ڇڪا 24، پنج ڇڪا 30، ڇهه ڇڪا 36، ست ڇڪا 42، اٺ ڇڪا 48، نو ڇڪا 54، 10 ڇڪا 60. ايڪ ڇڪي ڇڪو، ٻي ڇڪا 12، ٽي ڇڪا 18، چار ڇڪا 24، پنج ڇڪا 30، ڇهه ڇڪا 36، ست ڇڪا 42، اٺ ڇڪا 48، نو ڇڪا 54، 10 ڇڪا 60. ايڪ ستي ست، ٻي ستا 14، ٽي ستا 21، چار ستا 28، پنج ستا 35، ڇهه ستا 42، ست ستي 49، اٺ ستا 56، نو ستا 63، 10 ستي 70. ايڪ ستي ست، ٻي ستا 14، ٽي ستا 21، چار ستا 28، پنج ستا 35، ڇهه ستا 42، ست ستي 49، اٺ ستا 56، نو ستا 63، 10 ستي 70.